اڃا دلمراد شهر ۾ آهي. هنن سان ته هنن ڳالهه ئي ڪونه ڪئي هوندي. ڇا هو راضي ٿيندو؟ هي جيڪو ڇورو دلمراد آهي نه ڊگهڙ، اهو آهي ماء پيء جو گڏو. جٿي گڏو ڪري ويهاريندس، اتي ئي کوپو کوڙي ويهي رهندو. ته پوء هر ڳالهه مٿان اکيون پوري ڀروسو نه ڪرڻ گهرجي، جيسيتائين بصرا ۽ دلمراد جو نڪاح نٿو ٿئي. ڇوڪري کي ونواهه ۾ ويهارڻ کان پوء اسان دلمراد کي هتي گهرائينداسين. ان کان پهرين ان سان ان باري ۾ ڪير به ڳالهه نه ڪري ۽ ٻڌ گلنار کي به روڪي ڇڏجي. سمجهين پئي نه؟ جيڪڏهن توهان جي ان فيصلي کان دلمراد باغي ٿي وڃي ته پوء؟ پوء هن گهر مان منهنجو جنازو ئي نڪرندو. جنازو! پناهه جا پيء، توکي ڇا ٿو لڳي ته اها مٽري هلي سگهندي؟ انهي ڳالهه ۾ اسان کي پريشان ٿيڻ هرگز نه گهرجي. اهو فيصلو بابا ڀورل ۽ اما بختي جو گڏيل فيصلو آهي.